مشاو الباك ديالهم كلهم. جابني واحد ستوب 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 ايه جابني جابني والله علي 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 فاك تني بون شطو جيوتين جيوتين باك باك بورتاي دد بورتاي دد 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 Changement de côté. Contrôle. Aïe. Ouvrez une slash comme tu veux que vous l'avez pour moi. Gaïa. La dernière fois. Ça va جابني فرونت الليسر الليسر كل شيء وي سبات داري انا كنت سمعت ما غاديش ما عندي بيلا ورا كدير لي واه والله لا والله غادي الاخر باقي واحد اخر كلابك مول لي بوجي ما صايبهم مول فيديو واش شوف لي كاين شي دافع واه يقز عليا من الكاميو ويدخل ويش في كاميو واحد طب شريك جاي من بين زوميت الشاطو هاد الباب اللي حدايا طب عليا طب عليا داك الحبس داك الحبس ويش طب فرون Avec deux, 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 trois, oui. Un point, un point. Un ennemi. Je vais me Oui, qu'elle laisse, elle laisse, oui. Qui elle laisse. Bien. Vous allez être à court de renforts. Je vais juste bien le bas. Un jeu. جابني شاطو تحت شاطو تحت شاطو واحد داخل باك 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 تسويت باك طب طب باك قتلني من الباب داب جوج الباب لول ان شاك باك واحد 8 7 لي 8 7 Bravo. تلاحوا في شي بوان تيكون معاكم شي واحد الدراري الا ما قتلتو بواحد الحلقه يديروها لك شكون هو اللي كيتلاح البوان صاحبي الو موندو
وين طاح؟ جوج عليك، جوج عليك يا حبيبي. J'ai un. On attaque. Il a posé un système trophée. Putain. Précision en attente d'ordre. Nice. On capture B. J'ai volé le top sur sa tour. On capture A. L'ennemi va bientôt arrêter de recevoir des renforts. On attaque le point Bravo. Ah. B. Bien sûr, B. Attaque d'Alpha en cours. انا خايف على شنو مطروه مطروه فين واحد كاين في الشطه طوب شاطو جايب لي دابا واحد في الطوب هذيك اللعيبه جاب لي طوب شاطو جابني انا الحذر به الطوب طوب شاطو على الانتيغيا Ferion gère les vies, 17 à 10. Il ouais, est 20 pour faire 10 kills, franchement, c'est... on n'arrivait pas à tenir. On Mandé Top shot, top bien, ouais. Porte shot, toi, Deadly. Moins 3. Yalla, yalla. Attends, comme le bac, je suis le bac, je suis le bac. Je suis le bac. واحد ميدالي غادي لها
Camion, camion. Il faut me tuer. Joue. Contact sur Alpha. Push, le drone. Front. L'ennemi va manquer de renfort. Bien. واحد دار الله يفرق كل شيء. العود كاميون 5-7 الطبش اليمين جوج كاميون هي عندي مات الباك ماتو بقى واحد ايه درت لهذاك في الباك اهو في الباب ennemi en mouvement les 30 dernières secondes ouais mais j'aime bien fino haf ara c'est lui stop c'est lui stop mal là akhli wi كنترول يا ليكيل ديروا شويه د ليكيل عاد ندخلوا على البوان انا جاي لا غير واحد اتاك لو بوين برافو ادخل معايا شي دكا لا كونتاكت برافو عليم خد جاك بيا يا جماعه حبس بغيك واحد بشويه طمبو عندك شاطو ميد شاطو ان باك كاين واحد بيان دابا الحين تمشيو انا وياك كل واحد يشد ليش الدبا هاتي يا بيوتي الله ينعل بوك شو واحد يضرب الباك موندو درتو موندو الى تشارجي زوج الحيط كلوك مات on capture B l'ennemi va bientôt arrêter de recevoir des précisions en attente d'or strike fume صح تمام bien joué mission accomplie هادي مخدومة خلت خافاش